السلام عليڪم مهمان سٽي ۾ ٽوئر والا موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي خوبصورت خيال فقط خوبصورت ۽ خوب سيرت ماڻهن وٽ هوندا آهن من موهيندڙ جاه و جلال خوش اخلاق سڀا جي شخصيت جا مالڪ هوندا آهن واهه ڪنهن خوب چيو آهي، خوبصورت خيال فقط خوبصورت ۽ خوب سيرت ماڻهن وٽ هوندا آهن. من موهيندڙ جاه و جمال خوش اخلاق سڀا جي شخصيت جا مالڪ هوندا آهن. فڪر جي بلنديء جي لحاظ کان فڪر جي بلنديء جي لحاظ کان پاڪيزه جذبات جي لحاظ کان هوندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، خوبصورت خيال فقط خوبصورت ۽ خوب سيرت ماڻهن وٽ هوندا آهن. من موهيندڙ جاه و جلال خوش اخلاق سماجي خوش اخلاق سٻاجهي شخصيت جا مالڪ هوندا آهن. بهادر خيالن جي لحاظ کان بهادر خيالن جي لحاظ کان تحمل جي لحاظ کان هوندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، خوبصورت خيال فقط خوبصورت ۽ خوب سيرت ماڻهن وٽ هوندا آهن. من موهيندڙ جاه و جمال خوش اخلاق سٻاجهي شخصيت جا مالڪ هوندا آهن. مثبت ۽ تعميري انساني قدرن جي لحاظ کان مثبت ۽ تعميري انساني قدرن جي لحاظ کان دلڪش اسلوب جي لحاظ کان هوندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، خوبصورت خيال فقط خوبصورت ۽ خوب سيرت ماڻهن وٽ هوندا آهن. من موهيندڙ جاه و جمال خوش اخلاق سٻاجهي شخصيت جا مالڪ هوندا آهن. نهايت ادب، احترام، اعتماد سان نوان نوان. نهايت ادب، احترام، اعتماد سان نوان نوان رنگين، دلڪش ۽ دلفريب منظر بسائيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، خوبصورت خيال فقط خوبصورت ۽ خوب سيرت ماڻهن وٽ هوندا آهن. من موهيندڙ جاه و جمال خوش اخلاق سٻاجهي شخصيت جا مالڪ هوندا آهن. مينهن وساڙن جهڙا رنگ رتا پوپٽن جهڙا نرم نرم. مينهن وساڙن جهڙا رنگ رتا پوپٽن جهڙا نرم نرم. هميشه اهڙن هيرن ۾ هيرن لعلن جواهرن ۾ هٻڪارون ڦهلائيندا آهن. واهه ڪنهن خوب چيو آهي، خوبصورت فقط خوبصورت خيال واهه ڪنهن خوب چيو آهي، خوبصورت خيال فقط خوبصورت ۽ خوب سيرت ماڻهن وٽ هوندا آهن. من موهيندڙ جاه و جمال خوش اخلاق سڀاء جي شخصيت جا مالڪ هوندا آهن.